صلوات سارے پڑھو بابا زندہ باد ہکا صلوات پڑھو تو سارے رل کے پڑھو بارے دیگر صلوات سارے پڑھو مہربانی کرو تین تھوڑے سامنے جتنا چنگا بولے سو اتنا تھوڑا پڑھ سائیں یہ چنگا نہ بولے سو تو لمبا پڑھ سائیں ایک گلم آدمی ایسے بلدے چکھا رہے ایک گلم آدمی ایسے بلدے چراغن ایک گلم آدمی ایسے بلدے چراغن جنہاں کو جہاں دی ہوا کو جنی آ رہی ایک گلم آدمی ایسے بلدے چراغن جنہاں کو جہاں دی ہوا کو جنی آ دی اہی بھی کربلا دے تمسک دے بندے زمانے دی کوئی بھی بلا کو جنی آ دی ماتمی ایسے بلدے چراغن جنہاں کو جہاں دی ہوا کو جنی آ دی اہن کربلا دے تمسک دے بندے زمانے دی کوئی بھی بلا کو جنی آ دی اے کل ماتمی ہن کہیں دی امانچ اے کل ماتمی ہن کہیں دی امانچ دہک دے انگاریاں دے اتوں گزر دن اے کوڑے زمانے دی سچی گواہی انہاں دے قدمہ کو بھا کو جنی آ دی اے کوڑے زمانے دی کوڑے زمانے دی سچی گواہی انہاں دے قدمہ کو بھا کو جنی آ دی اول تو لے کے آخر تو دو سطرہ بہت ہی پیارین ہر بندے دے واجے میں بولنا اے حق حقیقت دے حرف سن کے اے حق حقیقت دے حرف سن کے زوار چوکن دا حق نہیں بندا علی دی جتی دا کھا کے صدقہ علی کو بھونکن دا حق نہیں بندا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ وارث کل حجت قائم آل محمد حسن چند پہ فرمیندا ہے مینو شکوا ہے اپنے دور دے شیعہ کے مینو شکوا ہے اپنے دور دے شیعہ کے جو میرا تذکرہ گھٹ کرے تلے آلہ میں کوشش کرنا جو ہر بندے سے اپنے وقت امام کا قصیدہ پڑھا جب تسا ہاتھ بدھی بیٹھے ہو تو ہاتھ کھولو تو میں وارث کا قصیدہ پڑھا نہیں جانا ایک صلوات سارے پر اس جواب میں آ رہا نہیں نہیں کافی تعداد بیٹھو سارے صلوات پڑھو مہربانی کرو پڑھی قصیدہ میرے بنو
رسالت ما ہونا ہے فاطمہ کے بیٹے کو بے نقاب ہونا ہے کیوں علی کا بیٹا ہی زمانے میں آنے والا ہے ابھی تو باغ فدا کا حساب ہونا ہے چمن میں سے کچھ بہار لے کر ہے کرنا چاہتا علی علی میں زبان بھی سب ادھار لے کر بار و مولا یا وے ہن بار و مولا یا وے بار و مولا یا وے ہن بار و مولا یا وے سکھ ذہن ہو بدار بات دنیا دیدار کرارے نہ ہویا شام نر لینا علی بادشاہ دیاں دیاں کوٹ بہادر دے باسیو فضائل دا ذاکر معراج کر ونجنا ممبر حسین دی قسم جڑی شام وچ آندی ہوندی فقط حسرت روان نال ہوندی اکبر دی برات گھن کے علی بادشاہ دی جی شام دے ٹر پئی تین یا چار منٹ دیکھنے لوگ تمام علی بادشاہ دی جی اکبر برات گھن کے شام دو ٹور پئی کتابت چلی جتن راستے چکا منزل آئیے جنو اسکلا آنا دے آس پاس خیال چھوڑ بیٹھا کر جسنو اسکل اللہ غدین کے دراز فرما بھی بھائی فرندر برات ہی یہ ہوں دیئے پرانے ازادار بیٹھے ہو راستے چکا منزل آئیے جنو اسکلا آنا دے شمر اپنے اٹھ ڈاچی گھوڑے چھانتے بدھن امام سجاد دے پاس دیکھ دے سجاد تیرے واسطے حکمیں تو دھوکتے دے رہا لاب ہے کرچہ ہے کرچہ عظیم جواب ہے میرا امام پھپیا ماما بہنہ نو نال لائے کہ ایک سکیو درخت تھلے آ بیٹھن تیرے چوتھے امام فرمائے درختا کیا تھی ونیا جی تو سر سب ہو ونیا تیرے ہیٹ علی دی دیاں تے نوہ آرام کرے نا اللہ راضی ہو اللہ راضی ہوئی امام ملندے حکم ملن دی دے رہی درخت سر سبز ہویا ہے لڑی دار لڑی جاری ہویا ہے بھائی جان ایک خیمہ نما بن گیا ہے کچھ میں لٹیاں سانی چھانتے بھال لگی کچھ تلیاں ٹیک کے اٹھتی ودیاں اسم اللہ انتا دیا نہ چاہے سجاد دی کانتے ہیں اللہ دی لانت وش سجاد کہے آنکھے جو پردہ دار چھانتے بہا میرا امام ادھا نقصان تیرا کوئی نہیں جیڑا لازہ بیٹھے نہیں میری کانڈا حاضر ہے اللہ بھلا کری چاچا جی ذکر دی قسمی انہا پھر آکھا ہے سجاد تیرے پردہ دار انہا اٹھا تے سفر کریں دے انہا دی خوراد کوئی انتظام کر میرے امام اٹھا دی بہار پکڑی جنگل دے دامنے چاہے فرمیندر اٹھو اے اللہ دا رزقی نے کھاؤ پیو لیکن نقصان کہیں تک نہ کرائے میں ڈاڈا غریب ہاں ہائے کرچا ہائے کرچا امتحان نہ گنا کر جدا امام بارگاہ چیز مجلس آیا کرنا اے سوچ کے بیٹھا کر تیرے سامنے پیئے بہتر جنازہ جنہ رونا ہائیو شام ڈوڑ گئی ہیں تیرے نقصان کوئی نہیں جیڑا لازے بیٹھے میری کانڈ حاضرے ذکر دی کا سمجھے کہ ذمہ دار بھائی دائے کہہ دی رستہ چھوڑ اتھاں شیر آن گئے بڑا مرکلا شیر ہے جیڑا انسانہ دی جان دشمنے اکھاں چو رت ودھا کیا دے تو اپنی جان بچا میں موت بلینا ودھا ہاں ذمہ دار دیکھ دا کہہ دی ویکھنا او شیر آ گیا ہے میرے امام دا میں جو تینوں آکھیا ہے تو اپنی جان بچا میں موت بولے دا ودا ہاں اس علاقے والوں ذمہ دار دوڑیا ہے درخت چڑھ گیا ہے آدا ویکھا تا صحیح ایک قیدی شیر دا شکار کیویں بندا ہے ذمہ دار دا میری حیرانگی دی حد مک گئی ہے جوں جو شیر نیڑے آندا گیا نا شیر دی گردن جھکن لگ گئی ہے شیر دی اکھاں وسن لگ گئی ہیں قریب آ کے شیر نے تیرے امام نے پیرے تے منہ رکھیا ہے تیرے امام نے کڑیاں والے ہتھ نال شیر نو پیار کیتا ہے شیر نے منہ چڑھا ہے امام دے کاندھے نال لایا ہے کوئی گل پوچھیے تیرے امام دا نروا اے وی سچ ہے ہائے کرچا نروا اے وی سچ شیر ٹکرا مار مار کے شیر بے ہوش ہو جائے
بچے نو ہوش آیا بچے تے منہ چڑھا امام دا نعرہ اے وی سچ ہے شیر ٹکرا مار مار کے شیر مر گیا زیادہ پڑ گیا ہک منٹ ڈڈ ہو دے میری نوکری تمام ذمہ دار لایا ہے ہاتھ بن کے اللہ دے نام تے دسا تو نبی ہے یا کوئی امام ہے شیر تیرا کیویں واقف ہے شیر دے مرن دی وجہ سنا امام دا نہ آپ رو نہ مینوں روا ادا نہیں مولا مومن سن تے قیامت تک روسن عزت دا واسطے دسا شیر پوچھدا کیا ہے تے جواب کیا دیتا ہے رت وندھی ہے میرے مولا دی امام دا ذمہ دار کیا سناوا شیر سنگتی جو آئی شیر میرے گھر دا چوکیدار آئی شیر میں تو یہ پوچھنا ہے میں سنیا ہے میں سنیا ہے زینب قید ہو گئی ہے ہاتھ وچ رسیاں پائیاں ہاتھ الٹے ਸਭ ਦਾ